السلام علیکم، چونے شما؟ جوڑ جاڑ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمی منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مغرب وہدیں، بانگ انگا نہ بیتا۔ چوکاں کرکٹ لیب ءَ اور آ سائیڈ۔ سردیں مرچی، گوات سک سردیں۔ گل بی بی زامران ءَ لیب آیاں۔ سردی ءِ سوگات، گجرے حلوہ اڈ کنگے مرچی۔ کڑائی ءَ پر کنی گجرے اڈ کنگے، گرم بی گڑا گجرا مان کنتی۔ گجر کدوکش کتگ۔ سردی ءَ گجرے حلوہ وش ایں۔ سردی ءِ سوگاتی گجرے حلوہ۔ گجر مان کتگاں سربرا ڈالڈا جنگ نے۔ گھی، دیسی گھی نے ہاں، بازاری ہاں۔ توکا تیلانی کا چکرینی۔ تیلانی توکا چکرینی، چکرینی۔ پدا دپا بند کنتی، آسا سوست کن۔ تیل کم، 2 اونسگ مان کنگی، ہر کمیں بیتا۔ تیل کمیں بیتا برا۔ تیلانی توکا چکرینی، چکرینی، رندا دپ بند کنگی۔ ایشانی توکا مان بی کویا۔ جتر کچینی بی ما۔ وت وت کچین موزک پد انتی جن کے پاد کچگا دے گا۔ کویا مان بی، کویا، شیر، الائچی پاؤڈر، شکر۔ شکر گرائنڈر توکا گرائنڈ کنگی آں۔ گرائنڈر آرتا ایری۔ نہ کہ آ چی بیاں گڑا شکرا گرائنڈ کن۔ تو موزگاں کشگی چی ہے؟ پاد کچگا دے گا تو تی موزگی کشتا۔ بھی غلط کنگے وے۔ شکر یک پیالی، پیالی بھی پورا پر نہیں۔ گرائنڈ کنگی ہے۔ 2 کلو گجرا، یک پیالی شکر۔ بلے باز شیرکن بیتگاں، پیسرا یک روچے اڈ کتگ انت، مرچی پیالی کمیں کالی کتگے۔ آ سست کتا، گجرانی دپ گتگی نہ کہ گجر لام بیاں۔ پورا لام بیاں، گڑا شکر مان کنتی۔ گجر باپ سرا یا ماتکا ڈنا۔ روچ برکت بیتا، بانگ بیتا مغربے۔ تار بیگے۔ لائن نے، میتگ کوراسیں۔ یک یک بتی روکی سولر والا لوگانی۔ نکے گجر کمی گردا، من شمارا ڈنی منظر پیش داراں۔ اے نیما ڈی ایچ اے بتیاں ظاہراں۔ D H A. اے نیمگا بحریہ ٹاؤن ءِ لائن اتکا۔ بحریہ ءِ بتی انگا پورا روک نہ آں، دانگے دانگے روکے۔ ہما دیر بحریہ ءِ ظاہر ہے نا بلڈنگ۔ شکر گرینڈ کنگے۔ شکر گرینڈ بیتا پورا پاؤڈر بنتا۔ من دیر کوکنگ ویڈیو اڈ نہ کتا، مرچی گجرے حلوہ اڈ کنگا تا ویڈیو بنائینگا۔ 2 کلو گجرا۔ ابھی پورا کڑائی پر نہیں، گرم تا کمی بیگا۔ نی زامران اتکا گل بی بی کرا۔ اے بیان دوئیں۔ گل بی بی زامران اچھا تی موزگ پادا ہے تو کشت دور داتا۔ ایشی ادا دور داتا تی زامران شرے چکے چا تی موزگ پادا ہے تی۔ نی شکر مان کنگ نے۔ گاجر شر صحت واسطہ بھی۔ گجر سردی ءِ سوگات ءَ، سردی ءَ لازم گجر بورے، گجر حلوہ یا گجر ءِ کچئی ءِ سلاد ءَ۔ الائچی پاؤڈر مئے کرا نیست، الائچی ءِ جند زرتگ انت، نی پاؤڈر بنائینیت۔ شکر ءَ وتی آپ یل داتگ۔ نی پدا الائچی ہم مان کنت۔ گڑا شیر، لہتے مردم گجر حلوہ ءَ ایک مان کن، بلے ما ایک والا نہ وریں، وش نہ ما ایک والا مارا۔ الائچی پاؤڈر مان کتگ۔ نی چنتے رند شیر مان کنگ باں۔ لہتے مردم ایک والا وش بی، آ ایک مان کننت، مارا ایک والا وش نہ باں، ایک مان نہ کننے۔ کدی شکر، الائچی پاؤڈر، شیر، گجر، دگہ روگن۔ نی شیر مان کنگی، شیر کچا ہی نہ، گراستگی نہ، الگ گرادنی نہ۔ گجرانی توکا ہی شیر مان کنگی۔ شیر ہم کہ مان کنی گڑا آسا تیز کنی۔ دپ گرگی نہ یعنی، اگہ دپا گرنی گڑا رچاں۔ شیر ہمیکا مان کنگی کہ گجر سجو بے ڈوباں۔ جوان بے ما شیرانی توکا۔ 2 کلو گجر ءَ 1.5 کلو شیر۔ ساری ءَ مئے میتگ ءَ گجر کشتگ ءَ مرچاں نہ کشاں۔ گجر کرچ زان بازی برے چتو ساری ءَ باغاں گجر کشتہ بیتگ ءَ۔ ہمیکا دیر تک گرادگی ءَ کہ شیر ءَ بکشی۔ شیر پورا ہشک بیاں، گڑا تا سمجھ گرستگ۔ انسگے کو جنگی کہ منجل بونا لچی ما۔ شکر ثابت بھی مان کنگ باں، بلے ثابتی شکر کہ مان کنے، آئی آپ پیگا ٹیم لگی، چوش پاؤڈر بنائینی، گڑا جلدی بھی۔ شیر کشتگ انت نی کھویا ءَ مان کنگی۔ کھویا سجیاں چہ آخری ءَ پورا تیار بیاں، گڑا کھویا سبرا جنگ باں۔ کھویا گجر گوں پورا مکس کنگی انت۔ رندا ڈیکوریشن واسطہ چیزے سبرا جنگی۔ کسے لوٹی کہ من ڈیکوریٹ کنی گڑا سبرا بجاں۔ ڈیکوریٹ نہ لوٹی سجیں گجرانی توکا مان کنی۔ نی پورا تیار انت۔ کھویا مکس کتگ۔ گرستاں چچو بیتاں 2 کلو گجر۔ یہ گجر حلوہ بیتاں تیار۔ اے نی ما نگنا پچگی۔ آؤ، چے بنائینگے؟ گل بی بی گپ کن منی جاگہ ءَ۔ چے بنائینگے؟ آؤ، مرچی ما بنائینگے گجر حلوہ دگہ۔ گجر حلوہ بنائینگے۔ گجر حلوہ تیار انی، سبرا جنگ نی کھویا۔ گل بی بی بھی مزن بی ویلوگرے بنی۔ آؤ نا۔ انی ایکو اور گپیں۔ یہ موٹا موٹا یہ جنگی۔ کھویا جنگ نی موٹا موٹا نے ہاں۔ کھویا چیزے مان کتا، چیزے بچتا، ہمشا سبرا ڈیکوریٹ واسطہ جنگ نی خوبصورتی واسطہ۔ دل گوشی شن گندے، دل گوشی بوار۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو کو ہلاس کنیں۔ شما وتی میتگا بھی وتی لوگا گجر حلوہ اڈ کنے، مارا وتی دعائانی توکا یاد بکنے۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو ءَ۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ زندگ بئیں۔ زندگ بئیں، زندگ بئیں۔ گندگ بئیں۔ آؤ، تو بھی یاد کتا میں ڈائیلاگ۔